مولانا ایر جنگا چہ وتی وقتاں، وتی ہمے کہ بچتگیں ووٹاں، اشاں زوال مکن ئے۔ السلام علیکم پل چاروکاں، ہر جاگہ ءَ وش و سلامت بات ئے۔ مرچی من شمارا اپڈیٹ دیاں اے بی حلیف، مولانا ہدایت الرحمان ءِ بارہ اور حمل کلمتی ءِ بارہ لہتیں گپ کنگا ایں۔ اے بی حلیف گوشی کہ من حیراناں کہ چیا چو بیگا، مرچی سجیں پارٹی مولانا ءِ پشتا کپتگاں۔ ایشانا اے گپ خبر نہ کہ مولانا ءِ جال جنگا چہ مولانا گیشتر مضبوط بوگا ایں۔ مردم شمارا درائیناں نہ زاناں، 40 سالیں شما بادشاہی کنگا اتے، چاہے اے پارٹی بہ بی، آ پارٹی بہ بی، شما بادشاہی کنگا اتے۔ شما اے ترسا مولانا ءِ پشتا کپتگے کہ شمئے کمیشن ءِ آیگ بند بیتیں۔ گوشی کہ ادا شریں مردمانا کدی بھی نیلاں۔ مولانا ءِ پشتا کپگا چہ وتی وقتا اور ووٹاں ضائع مکنے۔ شمئے کرا 5 ماہ ہستیں، شما ہما کاراں بکنے پیسرا شما نہ کرتا۔ اے و کارے نہ ایں، شما کپتگے مولانا ءِ پشتا، شما چے کنگا ئے؟ مولانا شمارا شکست داتا، شما اے گپا تسلیم بکنے، شمارا پولیٹکس نہ ایتیں۔ دیما اے بی حلیف مولانا ہدایت الرحمان ءِ بارہ اور حمل کلمتی ءِ بارہ چے گپ کنتے، گڑا بیا چاراں اے ویڈیو۔ اے ویڈیو چارگا چہ پیسر منی چینل ءَ سبسکرائب بکنے، اے ویڈیو لائک اور دیما شیئر بکنے۔ مرچی سجہیں پارٹی مولانا ءِ پشتا کپتگاں۔ انچو اشانی سمجھا نیایگیں مارا مولانا ءِ پشتا کپگا یا مولانا ءِ بڈا کپگا یا مولانا ءِ ایر جنگا چہ ما مولانا ءَ گیشتر مضبوط کنگے۔ مردم شمارا درائیں نہ زاناں، 40 سالیں شما بادشاہی کنگے تاں، چاہے اے پارٹی بی، چاہے آ پارٹی بی، شما بادشاہی کنگے تاں، شما سمجھکارا نہ زاناں۔ شما یا کہ اے ترسا مولانا ءِ بدنامی ءِ رند ءَ تاں یا اے ترسا کہ استیں مولانا ءَ شما ایر جنگ ءَ تاں کہ مولانا بلکنا مارا احتساب گے، اے ملک ءَ احتساب بیتا کدی؟ اور ادا شریں مردماں کدی بھی نیلاں۔ مولانا ایر جنگا چہ وتی وقتاں، وتی ہمے کہ بچتگیں ووٹاں، اشاں زوال مکنے۔ من شمارا گوشاں بھئی، شمئے کرا اگر 5 ماہ یا 4 ماہ یا 6 ماہ شما ہما کارا بکنے کہ شما پیسرا نہ کتگاں، اے و کارے و نئیں، اے کارے بار بار مولانا بڈا کپگ، پشتا کپگ، آئیا و شکست داتا شمارا۔ اے من تسلیم کنے کہ شکست داتگ اور انچیں شکستے، اس شکست شامات دیم سرا۔ اے سوز گیشتر باں۔ جنرل الیکشن ءَ مستریں شاماتے لگی ترا۔ بلے تو چو مکن۔ تو اگاں تو جنرل الیکشن ءَ پدا کامیاب بیگ لوٹے، گڑا ہما کاراں بکن کہ تو اے 40یں سالاں نہ کتگاں، اے 5یں ماہاں، اے 4یں ماہاں توکا بکنے۔ تو کپتگے گیشتر مولانا ءِ بڈا۔ شما چی کنگا ئے بھائی؟ شمارا کسے بڈگیں؟ اگاں شما دوئیں برازت، ناکوزت کسے سیاست نزانگئے، شما سیاست نزانگئے، سیاست چی یا گوشاں، پیسہانی زورا چے بیگئے، او ما مردمانی دلا چے گیشتر درایانے، گیشتر روگئے، چو مکنئے۔ شمارا اگاں وتی ہما امیج گرگی ایں کہ پیسرا کہ استیں شمارا دیستگئے واجہ واجہ کتگئے، سر سر کتگئے، میر صاحب میر صاحب کتگئے، ہما کارا بکنے کہ شما اے 40یں سالاں نہ کتگاں۔ اے کار بھی شما نہ کتا اے 40یں سالاں توکا کہ انی کنگے تے مولانا خلاف زاہ و بد، مولانا خلاف ہر وڑیں پروپیگنڈا، اے بھی شما 40 سال توکا نہ کتگاں۔ آخری ویلن، ویلن سجیں فلم ما کسے ہیرو ءَ ٹارچر کا، ٹارچر کا، ٹارچر کا، لاسٹ ءَ ہیرو کشیتی۔